بلوچستان ءِ سروزیر جام کمال خان ءَ گوادر ءِ تر ءُ تاب کتگ، دیمروی منصوبہ، سول اسپتال بلڈنگ، گرلز ہاسٹل، وومن سینٹر ءُ گوادر ءِ دیمروی ءِ واستہ چہ درستیں وسیلہاں کار گرگ بیت۔ گوستگیں دور ءِ سرکاراں اے نیمگ ءَ ہچ دلگوش نہ داتگ۔ بلوچستان سرکار ءُ پاک آرمی ءِ کمک ءَ اسٹیڈیم جوڑ کنگ بوتگ۔ گوادر ءِ اسٹیڈیم ءِ وڑیں دلکشیں ندارگ پیش داروکیں اسٹیڈیم دگہ نیست انت۔ صوبہ ءَ 33 اسپورٹس کمپلیکس جوڑ کنگ بوہگ ءَ انت۔ بلوچستان ءِ ورناہاں جوانیں سرگرمیانی نیمگ ءَ سکین دیگ ءِ واستہ گامگیج زورگ بوہگ ءَ انت۔ اسپورٹس ٹورازم ءُ سرمایہ کاری ءِ واستہ گامگیج زورگ بوہگ ءَ انت۔ اے درگت ءَ جام کمال خان ءَ ٹورسٹ ریزورٹس کنڈ ملیر ءُ میرین ڈرائیو ءِ بیچ ماڈل پارک فٹبال گراؤنڈ ءِ جوڑ کنگ ءِ بنہشت ہم ایر کتگ۔ اے درگت ءَ ڈی جی بی سی ڈی اے بابر خان ءُ جی ڈی اے پروجیکٹ ڈائریکٹر شاہ زیب کاکڑ ءَ سروزیر منصوبہانی بابت ءَ بریفنگ داتگ۔